كوكو البنات سينا ريمان مرحبا بكم بقناتي. avant ما نبدا الفيديو ما تنساوش تعملوا لي لايك وشير وسبسكرايب وسورتو اكتيفي لا كلوش دو نوتيفيكاسيون باه يوصلوا لكم جميع الفيديوهات. كوم لو تيتر لانديك اليوم جيتكم فيديو حول الفرشات تاع المكياج ولا لي بانسو سا ديبون كيف ما تعيطوا لهم. بريف حبيت انه نعمل لكم une sélection de pinceaux اللي تقدروا تبداو بيهم كي تبداو ديروا المكياج. Donc on commence tout de suite. Alors voilà la sélection des pinceaux اللي درتهم لكم. bien sûr مش لازم يكونوا عندكم الكل ودوك نفهمكم مش لازم يكون عندكم. اول حاجه يا البنات pour le teint. J'ai trouvé la solution que la plus naturelle en fait, il y a comme un rendu propre au orthobo, il y a comme les homa les éponges, les beauty blenders. Le rendu j'ai comme mlih, donc je suis devenue accro aux éponges. انا les clientèles ou العرايس كل ندير لهم باللي éponges. L'éponge le point positif تاعها انه تعطيك un rendu flawless. Vraiment flawless, تعطيك rendu naturel ou couvrance moyenne, ça dépend le fond de teint اللي ديروه. نحب les éponges اللي يتبلوا بالماء ويتنفخوا يدوبل الفوليوم تاعهم, donc du coup c'est plus intéressant. وحاجه اللي تعجبني surtout pour l'anti-cerne, pour l'anti-cerne ça donne un rendu magnifique. وش هي لازم تبلوا ليبونج تاعكم باه ما تشرب لكمش البرودوي كامل. والحاجه المليحه اللي في ليبونج نجموا نديروا بها لونتي سيرن, نجموا نديروا بها الفون دو تانت, نجموا نديروا بها الكونتورينغ كريم, نجموا نديروا بها ليبونج لو بيكينغ. دونك الصراحه ليبونج تعجبني ياسر ونستعملها بكثره. سي ترو بيان. فات اتونسيون باغ اكزومبل هذه هي هكا اي صغيره مشها مبلوله ومن بعد تتنفخ. ما تشريوش هذوك اليابسين, سا سار ريان. نعم يا اختي. حبيت نوريكم حاجه هذه شريتها باغ اكزومبل من عند شين, فيها دي éponges de différents types de taille. Il y en avait une boîte entière فيها à peu près 14 ولا si c'est pas plus. اسمها ميك اب سبونج من لا مارك مانج, من لا مارك مانج. شريتها ب 2 اورو même pas. وفيها ما نعرف قداه نيبونج, دونك سترايلا هذه تحكم لكم ياسر. Pour la poudre, le baking bien sûr نجمو تعملوه بالليبونج également. كيف ما تختاروا la taille تاع البانسو تاعكم parce que كاين les pinceaux de différentes tailles. Alors petite astuce, تحكموا البانسو تاعكم تحطوه على جبهتكم. هذه هي جبهتي, je prends le pinceau عنده la taille تاع جبهتي à peu près, ça peut être bien en fait pour la poudre. كي يعود البانسو اكبر من هكا معناتها راح تحطوا لا بودر في شعركم وما يعطيلكمش شغل. اختي tu m'appelles pendant que je fais une vidéo. Je te jure je vais le mettre dans ma vidéo ça. Je suis en train de filmer. Ok, vas-y. À toute. Le pinceau poudre c'est essentiel يا البنات parce que ما تنجموش ترمبلاسيوه بحاجه واحده اخرى, لازم يكون عندكم بانسو. البودر ما نجموش نديروها بصوابعنا, donc vraiment c'est un essentiel un pinceau poudre. وعلاه نقول poudre tout simplement parce que كي نقول poudre نجمو نديرو بيه la poudre compacte, la poudre libre, le bronzer, نجمو تعملو بيه plusieurs choses. نجمو تستعملوه avec tout type de poudre, donc ça c'est très bien. Ensuite حبيت نوريكم deux autres types de pinceaux اللي هما كيما هكا. un pinceau هذا فيه deux fibres synthétiques et fibres naturelles. معناتها هادوما c'est des poils naturels وهادوما c'est des poils synthétiques. وعلاه par exemple كي تحبوا تحطوا un blush crème ولا un blush crème اللي هو فراجو crème, ولا باغ اكزومبل يعود عندكم ان فراجو وتكون لا بيغمونطاسيون تاعو قويه ياسر, اي بان نستعملوا سو جور دو بانسو باه ما تكونش عندنا لا كوفرونس قويه. دونك نتوما سا ديبون لو تيب تاع لا بو تاعكم باه تحطوا. باغ اكزومبل كان عندكم لا بو سيك il vaut mieux mettre un blush qui est crème. ولا كان باغ اكزومبل عندكم لا بو تاعكم نورمال ولا ميكس, نجموا تعملوا لا لو بلوش بودر نورمال وتستعملوه باي بانسو. تنجموا تستعملوا ان بانسو بيزوتي اللي يجي مايل هكا, ولا هذا aussi. هذا il est très bien surtout pour les débutants parce que dû aux fibres وما يعملكمش تغطيه كبيره ياسر, donc ما تنجموش donc vous pouvez pas vous louper avec ça. Donc ça c'est très bien. Il s'appelle un pinceau dû aux fibres. Ensuite un pinceau تاني اللي هو صغير, je suis désolée راهو خامج شويه,
استعملته اليوم اللي هو pour le contouring. لكم يا البنات هذا البانسو il est comme ceci راهو صغير دونك ديكو تنجموا تعملوا به لي كونتور تاع وشكم. الوغ وعلاه يعجبوني لي بانسو كيما هادو خاطر صغير premièrement تعملوا الكونتورينغ ان فات يحدده لكم بيان ومن بعد تنجموا باغ اكزومبل تعملوا خط بالبانسو هذا اللي هو بيان بريسي خاطر لي بوال تاعو moins dense que le pinceau تاع la poudre par exemple ومن بعد تستامبيو بالبانسو poudre تاعكم donc ça donne un résultat un tout petit peu plus naturel. Ensuite يا البنات je passe tout de suite au pinceau pour الحواجب وش هي la différence entre le pinceau تاع الحواجب و le pinceau eyeliner. alors خليوني نشرح لكم حاجه. La différence entre les deux هما في زوز تلقاوهم كيما هكا. هما في زوز تلقاوهم كيما هكا. في زوز مايلين مقصوصين هاك مايلين وتلقاوهم مرقاق. البانسو الكبير هو معمول للحواجب. خاطر الحواجب خليني نقول لكم. حواجبي مش مرسومين اليوم ne jugez pas trop parce que انا عندي la frange تغطي donc je m'en fous. donc البانسو الكبير تقدروا ديروا به حواجبكم. والبانسو البيزوتي الصغير تقدروا ديروا به الايلاينر وبدقه دونك فرانشمون راكم تلقاوهم يشبهوا لبعضهم بصح لي دو عندهم اون فونكسيوناليتي ديفيرونت. كل بانسو عنده خدمته باه ما تغلطوش يا البنات. ديك تشوفوا بانسو شويه كبير عرفوه بلي تاع الحواجب وديك تشوفوا شويه بانسو شويه صغير عرفوه وسورتو تلقاوه رقيق ولي بوال تاعو سيغي. عقد ما يكون رقيق ولي بوال تاعو سيغي معناتها راح يعطيكم خط نات وعقد ما يكون خشين البانسو عرفوه بلي هو تاع الحواجب. voilà les pinceaux de plus près يا البنات. donc le plus gros c'est pour les sourcils الحواجب ou le plus petit c'est pour le eyeliner. tout simplement pour le travail تاع les fards à paupières خيرت لكم نوعان à chaque fois tout dépend عينيكم tout dépend la forme تاع العينين. bien sûr البانسو اللي نحتاجوه ديما اللي هو البانسو ابليكاتور. انا جبت لكم دو ديفيرونت تاي ça dépend كيما تكون عينكم صغيره ولا عينكم كبيره. لكن عينكم صغيره كاين هذا من ماك 214 و bien sûr كي نقول ماك راكم تقدروا تشريو دي بانسو من لاشين تلقاوهم با شير دو تو ils font très très bien le travail par exemple الا كان حبيتي تحطوا لا فار بوبيير من تحت اكسيتيرا ça dépend. بصح كل يوم je trouve que c'est un bon pinceau تنجموا تحطوا به الفار بوبيير par exemple. vous êtes tranquille une petite touche lumière ici au centre de l'œil في دمعة العين. بصح وشي هو ما تنجموش تستامبيو به هذا البانسو ما تنجموش تعملوا به الدمج. donc voilà وعندكم هذا سي لو ميم بصح لطيتيه شويه اكبر للعيون اللي يكون عندهم عينيهم كبار. et enfin il y a le net le meilleur pour la fin اللي هو فرشاة الدمج le pinceau mélangeur ولا le pinceau estompeur. Le pinceau estompeur, c'est mon préféré. Sans ça, je peux pas travailler. Parce que لو كان تستعملوا les applicateurs هذوك تاع l'éponge اللي تلقاوهم في les palettes تنجموا يجيكم par exemple une bonne pigmentation في العين بصح ما تقدروش تدمجوا بيهم. الا اذا كان دمجتوا بصوابعكم هكا بصح le rendu ça sera pas pareil. donc un pinceau mélangeur c'est le plus important pour le maquillage des yeux et franchement je peux pas travailler بلا بيه. حبيت نوري لكم دو تيب دو بانسو ميلونجور ça dépend عينكم. دونك كي تكون عينكم صغيره تنجموا تستعملوا هذا كي تكون عينكم شويه اكبر عندكم مساحه في لابوبيير تاعكم تنجموا تستعملوا هذا يميلونجي بطريقه اكبر من هذا. يعني اذا كان حبيتوا لا كولور تاعكم تبان شويه تنجموا تميلونجيو بهذا ولكن حبيتوا تعملوا فريمون ان فلو توتال ça sera avec ça. و bien sûr للمبتدئين مش لازم يكون عندكم لي دو تنجموا تستعملوا غير واحد فيهم. لكن عينكم كبيره ديروا بهذا ولكن عينكم صغيره ديروا بهذا tout simplement. واو par exemple حبيت نقول لكم حاجه لي بانسو par exemple الايلاينر والبانسو بيزوتي تاع الحواجب نجموا تاخذوا البانسو تاع الايلاينر وديروا به حواجبكم. par exemple بانسو واحد واش هي لازم تمسحوه في سيرفيات اشاك فوا باه ما يتخلطوش لي ماتيير في بعضها. اي فوالا يا البنات جيسبر موضوع فيديو اليوم يكون عجبكم وتستفيدوا منه. جو سوي ديزولي الا كان خربط العربيه بالفرنسي خاطر مازلت ما والفتش شويه بالميلونج هذا. لاشين تاعي القديمه كنت نهضر فيها غير بالفرنسي دونك راني نحب ندخل كلمات بالعربيه اي تو سي تري كومبليكي اي سورتو اوسي ça fait très très longtemps que j'ai pas filmé donc لكن لقيتوني نباغي شويه ونحبس اشاك فوا
c'est parce que راني ننسى وعندي ياسر ما فيلميتش الفيديو. دونك فوالا جيسبر موضوع اليوم عجبكم. ما تنساوش تحطوا لي لايك وسبسكرايب وسورتو يا البنات لا كلوش دو نوتيفيكاسيون، اكتيفي لا كلوش باه يوصلكم الفيديوهات الجدد. Ça c'est très très important. Prenez soin de vous et je vous dis à la prochaine vidéo. Peace. Bye bye.